अल्हक मुरुन, मैं कहूँगा गाली से जवाब मत दो, गाली से बात मत करो, दलील से बात करो। आप अपना पॉइंट ऑफ व्यू रखते हैं, हम अपना पॉइंट ऑफ व्यू रखते हैं, आप भी दलील देते हैं, हम भी दलील देते हैं, हम देखते हैं दलील किस सही है। Day of mourning that commemorates the death of the Prophet Muhammad's grandson Hussein in the Iraqi city of Karbala. Men beat themselves with steel-tipped flails. عمر لعنت الله عليه دين ابو بكر لعنت الله عليه السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا فَتَبَيَّنُوا أَن تُصِيبُوا قَوْمًا بِجَهَالَةٍ فَتُصْبِحُوا عَلَى مَا فَعَلْتُمْ نَادِمِينَ وقال تعالى في موضع آخر وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنتَ الْعَلِيمُ الْحَكِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمهيدي طور كرب عرض اتبتن كي يم وقت لقصون يم خطبات بوزن تمن باسان زہرا کن اچھ یزیدس سپوٹر تو اچھ تم نوان اہل سنت نشن خارج کرتھ یکدم بلکہ یکدم اس ٹیگ یہ لگان تھی ہسا کہ ناصبی میں کور اوتر عرض کہ ناصبی تمس ونان یمس بوگز اہل بیتن ستن یم خاص کر سیدنا علی تو سیدنا حسن حسین رضی اللہ عنہم اجمعین کیا اس من کان سو یمس بوگز یمن ستن اگر آس اس گہرائی سانت اپڑن اس غور و فکر کرو یم لوگ یزیدس لانتان تو سبو شتم چھ کران تم چھ حقیقی طور اصل میں اصلی ڈاکون مجرمن تو قتلن بچاون کوشش کران اس نشن چھ یزید تیوت کان معتبر شخصیت کی امس متعلق اس ونو اس نسا یہ اس بوڑ بار اکھ صحابی بلکہ سہ اوسی نہ صحابی سہ ہسا اس اکس صحابی سن نیچو مگر یس یس چیز صحیح صحیح سندسانت تاریخس من ثابت آس اس کرو سو چیز قبول
یمس یوٹیوب تو بی فیس بک وغیر سوت بود اس تھوڑا سا کتاب ان کنت یا یہ مستند خطبان نشن اس خطابت بوزمت تمن تہ کم از کم پتہ کہ تاریخس من واریہ کی چیز لبن یعنی اکی جائے چھ یوان اکھ چیز لبن بیی جائے چھ یوان بیاکھ چیز لبن ون کس پٹ کرو فیصلہ کہ کیا مانو مثلا ات پٹ میں تو پتمی جمعہ ون کہ سیدنا حسین بن علی رضی اللہ عنہما اس تیار بیعت کرنے باپت بلکہ تمو دوب شعرا کہ تھی کرو سا لوک کرو جمع بس کر علل اعلان بیعت اس یوان تاریخ تبریس من البدایہ و نہایا مگر سوچ یہ کتابوں سے لبن تمو کور نکار گویا دوشوے چیز لبن اچھا یہ وری وات کھانا چیز بوزان اگر اس نیوٹرل گھتن حقیقت سمجھنے کوشش کرو تیل گا سی شکوک شبات ان شاء اللہ تعالیٰ دور دم کت یہ چیز ون کہ یم وقت یزید آو خلیفہ بنانے تمہ وز کی کور صحابو کی پھٹر تم سز بیعت یہ گھر تھو یاد کہ تمو بیعت پھٹران یہ زن ذکر سہ شہادت حسین پتہ رضی اللہ عنہ ابتداس من کور تمو اختلاف مگر اہم نقطہ چھ تمو کور یزید سندس ذات ست اختلاف کی کہ سہ ہسا یہ ون سہ شرائب بے نماز آوار حکومت تو خلافت ناحل سہ کت بلکہ اختلاف کور تمو امہ اعتبار تمو ون سیدنا معاویہ رضی اللہ عنہ کہ اگر ہسا ٹھیک یہ شروع کورت یہ عمل یہ صحیح کہین کہ مل سی پتہ بنہ نچو خلیف چونکہ تمو بنو سہ پنہ وانس مزے پنہ حیات مزے پن ولی عہد یم وقت کا شخص یہ فاسق و فاجر کا بدمعاش کت ون کہ سیدنا معاویہ رضی اللہ عنہ بنو یزید پن خلیف پن ولی عہد بنون امہ موجبن کہ اس تمس نچو امی مطلب گو ان ڈائریکٹلی طور سے اکس صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس نیتس پہ حملہ کران کہ سہ غاصب سہ ظالم سہ خیانت کرن وول نعوذ باللہ من ذالک بلکہ یہ معاویہ رضی اللہ عنہ اک لٹن خطبس من دعا کران دعا تران تو بد دعا تران البدایہ و نہایہ جلد صفحہ 80 یا 87 تمن نشان کہ قال یومن فی الخطبت جمعہ خطبس من وون تم اکٹن اللہ ان کنت تعلم انی ولیتہ لانہ فی ما اراہ اہلہ لذالک فاتمم له ما ولیتہ ای میان رب چھ زانان یت بہ میں یزید ام موجب ولی عہد بنو کہ فیوچرس مز تو مستقبل مز بن یہ مسلمان ہند خلیف باغ دور سنبھالن وول کہ چھ امی قابل تو چھ امی اہل تیل کر امس مدد ام سن خلافت یہ دائم و ان کنت ولیتہ لانی احبہ فلا تتمم له ما ولیتہ اگر میں یہ ام موجب صرف بنو یہ میں نچو مے سے محبت تیل کر یہ فنا اور ام سز باغ دور مہ کر کامیاب کہین تہ یعنی یہ تم کھلم کھلا اکھ مول اکھ صحابی پنس نچوس باپت یہ دعا کر جمعہ خطبس من تاریخ اسلامس من یہ الفاظ دیا اللہم ان کنت احیت یزید لما رایت من فضلہ فبلغہ ما امنتہ عنہ ای میان رب اگر میں یہ یزید ام موجب ولی عہد بنو تاکہ یہ امک اہل امس سہ فضیلت یہ سیاسی داو پیچ زانان یہ باقی زانا رب العالمین تیل وات تان تو امس کر مدد وین کن تو انما حلمنی حب الوالد لولده وانه ليس لما صنعت به احلا فاقبضه قبل ان يبلغ ذلك ای میان رب اگر یہ ام موجب چونکہ مینس اکس مل سن محبت بڑھو نچو سن باپت مے ام موجب بنوت تیس بے رب میان دعا کر امس دن میانی اچھن تل موت اور امس مہ کر کامیاب ژے خلافت من یہ سیدنا معاویہ رضی اللہ عنہ وہ کہ تم تو سوال گھن پہ آخر کیاز بنو بہرحال یہ ساری چیز بیک گراؤنڈس میں کف ذہن میں صاف تیل تر تھی مزید چیز فکر کہین تہ مسلمان ہند پوشاک لگت مسلمان بنت بظاہر تمو تل فتن تمو کر نقب زنی مسلمان من پان ون تل فتن فساد خون ریزی گئی سیدنا علی رضی اللہ عنہ تم وقت خلیفہ چھان زبردست خون ریزی گسان یہ ساری پتہ اور سیدنا علی رضی اللہ عنہ سے کور اختلاف دوس ہے سیدنا عثمان غنی اگر آو شہید کرنے قتل کرن تم سن قتل کیا ہاں ثہ قصاص یہ معاملات کی چونکہ یتھ یہ خون ریزی مسلمان وچمت جنگ سفینس جنگ جمل گو یم زن صحابہ پان ون میدان اکس خطرن تلوار ہے درائے اس بوڑ بار فتن عظیم اخ فتن تبھی ون معاویہ رضی اللہ عنہ سیدنا حسنس رضی اللہ عنہ
Bu bostan takin. Çoğunu small üçüncülük görmüş. Hep bana yım git geç. Bugün de misal. Kırışır pıt misal. Yaz bazen ağabey kaşın kırışı tara yım çiğiz fikir ki. Eğer kan kriket team çoğu asan, atma işi sığırı asan asıl player. Mager asıl batsman, asıl bowler asan bavu jit hekni asıl captain ışır ki. Mönchi hama captain thama temiz, yusla kurç asan. Ya agar masajidin uçan çiz, kan çoğu asan, واریہ دیندار کا علم وول آسن مگر تم باوجود چھس جھوٹ تھما تمس یمس چھ باغ دور تک کان سنبھال یت مسجد چھ عبد القیوم صاحب چھ زیٹ حالانکہ مچھ تمس کم تعارف مگر منیشن چھ سوری باغ پر سمائی محترم انٹس گو یزید یزن اوس ایم سوس مول سنیم داو پیش سیشی داو پیش پائے یہ وقت تہ مش بلوائیس یہ وقت یم سبائیس یم اسلامک دشمن ایس تیموزن سیدنا علی رضی اللہ عنہ شہید کور حسن تہ امس زہر دتک ام پتہ چھ معاویہ رضی اللہ عنہ بنا تقریبا وہن ورین چھ آسان چھ خلیف کسن وہن ورین ات اندس دورے خلافت مچ ساری جائے آسان امن و امان تہ سکون تہ شانتی آسان چھ یہی وجہ اس تمو بنا پن نچو یزید پن ولی احد تاکہ تمن اس پائے کہ یم سنبھالن کلا کما کرن تمن دشمنن یم اوت تامت ایس فتن تلا مسلمان اور یہ چھ واضح یہ چیز تمن وہن ورین درائن تم گگرن ہن پٹ رو تم عالن مز سوری یمو سیدنا علی رضی اللہ عنہ شہید کر کو یم چیز چھ نکات آسان تھون یاد مگر بدقسمتی چھ یہ چیز کہ سانن خطبان چھ یہ توفیق پروردگار دیوان کیا یعنی تم چھ مرعوب گسان یہ چیز وچھتن لوک کیا چھ کران مختلف مسلک تو مسلک فرقہ تو مسلک بے مختلف مذہبن مز کم عمل چھ رائج تم تہ چھ اتمتن سے بہتی گنگا ہے ہاتھ دلو مگر اس اکھ مواحد مسلمان چھ آسان طالب علم چھ آسان حقیقی امس خوب آسہ اہل بیت سیدن بے خوب رسول صلی اللہ علیہ وسلم آس سہ کر کوشش ہمیشہ صحیح صحیح دین تو صحیح صحیح سمدو نش رٹن سن تاکہ انسان گھس کن مغالتس مز گھن کی یم زن سیدنا معاویہ رضی اللہ عنہ انہو اس بناوان پنس نیچوس ولی عہد امس تمو ون بڑے مسلمان ہند بتم اک بادشاہ تھا خلیف یم کت یوان چھ ون سہ اس شراب چوان نماز زنین کہین سہ سا اس نوز بلّہ عشقی معشوقی کران ہمیشہ اس آسان سہ محفل لگاوان بلکہ یہاں تک بولا بولنے والوں نے تم دت سیدہ عائشہ رضی اللہ عنہ تہ نکو پیغام معاذ اللہ یم کت ون اگر مالی چھ پائے صحابی رسول چھ پائے نچو چھ خراب کیا امہ باوجود بنایا سہ تعلیم پنس نچوس ولی عہد اگر نہ یہ کت فکر چھو تران تیل اللہ اعلان کران سوال چودہ سلیس صدی کے وہ ملے اور ملا نے ان کا میرا سوال یہ ہے کہ یم وقت یزید سن اتس پیٹ گئی بیعت تقریباً کم و بیش ترہت صحابہ آسان یم زن یزید سن ات پر کران بیعت تم سری تل نوز بلا تل غلط تم سری صحیح کہین تل تم فکر تورم دین آج تر فکر اکس ملس یٹ پرس بے شکم بربر تورا فکر کہاں ہو سر مانو کون سی جھوٹی باتیں آپ نے سنی رکھی ہے اس لیے جگر کو تھامے حقائق کو سننے کے لیے جگر کو مضبوط کرے مے چھ پائے تو کیا چھو بوزمت مگر بش آج تم کت تو ونان یم کت تو آج تام من آم چھو کہین تہ بہرحال گزشتہ جمعہ مز ون مے کہ یم وقت تاریخ مز یہ معاملات چھ گسان یم اتھ مز رد و بدل واریاہ چیز کرنا سہ کت پہ کیا گو سہ ون انشاء اللہ اینڈس پہ اک چیز تھو یاد کہ یم کت بہ تہ ونان چھسو یم چھس بہ کوشش کران صحیح صحیح سند سان واتن نش نتہ یوان رواج مز واریاہ تفاصیل مگر تمن تفاصیلن ہن کہین تہ حقیقت کیاز کہ تمن چھ ہوٹ لوٹ کہین تمن ہند راوی یم زن قذاب چھ چاہے سہ سنی تاریخ ہسن یا شیعہ تاریخ ہسن ون چھ اکھ اہم نقطہ تہ تھیزو ات نقطس پر تھیزو تہ غور ون چھ یوان شیعہ تاریخ تہ بدعتی حنفی تاریخ چھ ات مز چھ یوان ون کہ مکہ پیٹھ درائے کوفہ کنت تقریباً ٲٹھ یا دہ ذو الحجہ درائے تم مکہ پیٹھ گسن کوت چھ کوفہ وت مہرل اور واتان چھ اکھ یا زٕ محرم یم کوس دوہ چھ سمان اکھ چھ سمان اگر أسۍ دہ ذو الحجہ مانو گٔے ذو الحجہ گٔے وُہ دہ بیٚیہِ گٔے محرمک زٕ دہ کٔژ گٔے زٕتووُہ اگر ٲٹھ ذو الحجہ مانو کٔژ دۄہ گٔے گژھِ ژوٚوُہ دۄہ یِتھ تھٲیزیو کَتھ یاد ییٚمہِ وقتہٕ وٕچھان چھِ أسۍ پَتہٕ چھِ وَنان أسۍ کہِ دَہ محرمَس آیہِ تِم شہید کَرنہٕ تۄہہِ چھو پَتہ اَتھ مُتعلِق تہِ کۭژاہ حقایق چھِ اِنسان چھُ تعجُب گژھان یِم چیٖز وَنان اِنسان چھُ وَنان أسۍ کَتہِ ٲسۍ تیٚلہِ یہِ ایسے پَردے ہیں جو مےٚ اُٹھا رہا ہوں آج کہِ یِم قٕصہٕ کہانی آیہِ وَننہٕ اَسہِ کہِ
تم ہسا درے ٲٹھ یا دہ ذوالحجہ ہم ہسا گٔے تم دہ محرم تم شہید کرنے یہ سب بکواس یہ سب جھوٹ ہے کیسے ییٚمہِ وقتہٕ أسۍ وٕچھان چھِ جیوگرافِکٔلی وٕچھان چھِ أسۍ تَمہِ وقتہٕ اوس نہٕ ٹرٛین جہاز تہٕ بیٚیہِ گاڑِ کِہیٖنۍ بٔلکہِ سفر اوس یِوان اوٗنٛٹَن پٮ۪ٹھ کَرنہٕ اور تِم ٲسۍ پانہٕ کَمٕے بٲژ یُتھُے یُتھُے بہٕ چھُس سُہ ہَتھ نَفر ٲسۍ تِم کٕم ہَتھ نَفر ٲسۍ تِم کٕم نَفر ٲسۍ باقٕے شیٹھ نَفر تِم ٲسۍ تِمَے کوٗفِک یِم وَرگلاونہِ آیہِ سیدنا حُسین رضی اللہ عنہَس پَکھ حظ تور أسۍ ٲسۍ بَناوو ژٕ زیُٹھ وغیرہ اَسہِ چھِ تُہُنٛد ضوٚرَتھ ییٚمہِ وِزِ تہِ نیران چھِ بَچہِ تہِ چھِ خانٛدارٮ۪ن تہِ چھِ لۄکٕٹۍ تہِ چھِ بٔڑۍ تہِ چھِ پانٛژھ وقت نٮ۪ماز تہِ چھِ پَرنہِ قضایا حاجت تہِ چھُ کَرُن آرام تہِ چھُ کَرُن یِمَن تَمام یُتھُے وٕچھان چھِ أسۍ یہِ چھُ تقریٖباً تَمہِ وقتہٕ 950 میٖل مسافت آسان فرٛام مکہ ٹُو کوٗفہ کوٗتاہ 950 میٖل اگر تُہۍ یہِ کَنوٲٹ کٔرِو یہِ کِلوٗمیٖٹرَن منٛز سُہ گژھِ ساس کھۄتہٕ زیادٕ سُہ کٔرۍزیو تُہۍ پَتہٕ اِنشاء اللہ تعالیٰ اور اَمہِ وقتہٕ چھُ وَنان مُعرِخیٖن چھِ وَنان کَم سے کَم چھِ لَگان اَتھ 2 رٮ۪تھ لَگان اور واتنَس کوٗتاہ حُسین رضی اللہ عنہ ییٚمہِ وقتہٕ تِم شہیٖد آیہِ کَران سُہ اوس 2020 سفر نہ کہِ محرم 10 محرم کیٛازِ 2 رٮ۪تھ چھِ لَگان اور تامَتھ یہِ گٔے تِژھٕے کَتھا اگر بہٕ تۄہہِ وَنو نَفر حظ درٛاو مغرِبَس سرینگرٕ پٮ۪ٹھ اِشاپوٗرُن جیٚمہِ تۄہہِ بیٚہیا تُہۍ ؤنِو تۄہہِ یہِ چھُ یِمَے چھِ 300 کِلوٗمیٖٹر أمِس کیٛاہ لَگہِ تُہۍ ٹایم اِسی طرح سے اگر وۄنۍ مکہ سے کوٗفہ نِکلے تِم کَتہِ ہٮ۪کَن 1 دۄہَن منٛز تورٕ وٲتِتھ بٔلکہِ کینٛہہ مُحرِکِنۍ اَتھ منٛز چھُ اِختِلاف کینٛہہ مُحرِکِنۍ چھِنہ نہ سا یہِ اوس 2 محرم چاہے 2020 سفر اوس یا 2020 محرم اوس 10 محرم اوس نہٕ کینٛہہ اَصٕل مےٚ حظ چھِ اَتھ پٔتۍ کِنۍ تہِ چال محرم اوس مُسلمانَن ہُنٛد خوشیَن تہٕ شادمانٮ۪ن ہُنٛد دۄہ یہِ رٮ۪تھ اوس واریاہ خوشی ہُنٛد دۄہ تِکیٛازِ اَتھ منٛز چھُ نبی رحمت علیہ الصلوۃ والسلام پنٛنٮ۪ن اصحابَن سۭتۍ ہِجرت کٔرمٕژ مکہ ٹُو مدیٖنہ ییٚمہِ وقتہٕ مکَس منٛز یِم ستاونہٕ آے راحت تہٕ سکوٗنُک شاہ کھول تِمو مدیٖنہ طیبَس منٛز یعنی ٲس خوشی ہُنٛد موقعہٕ یِہوٚے چھُ سُہ محرم الحرام سُہ رٮ۪تھ یُس اِسلٲمی ؤریہِ ہُنٛد اِبتِدا چھِ اَمہِ سۭتۍ گژھان یِہوٚے چھُ سُہ محرم رٮ۪تھ یَتھ منٛز 10 تاریٖخ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلامَس نجات چھِ دِوان رب العالمیٖن فِرعون کِس فِتنَس نِش اور یِہوٚے چھُ سُہ موقعہٕ یِہوٚے چھُ سُہ محرمُک رٮ۪تھ یَتھ منٛز غزوَے خیبر چھُ گژھان یَتھ منٛز جَنٛڈٕ آو دِنہٕ سیدنا علی بن ابی طالبَس رضی اللہ عنہ فاتح خیبر أمِس وَنان چھِ تۄہہِ آسوٕ اَپٲرۍ تہِ یہِ ٹار تہِ بوٗزمُت وَللہ ہے تعجُب ہوتا أمۍ کی عقلو پَر دَپان ہے دَپنہٕ چھُ وۄنۍ دَپان یہِ کُس چھُ دَپان یہِ چھَنہٕ پَیی کٔمۍ دوٚپ دَپان ہے ییٚلہِ ہسا سیدنا علی رضی اللہ عنہ بٔڑ اَکھ تلوار ٲس تٔمۍ ہسا کوٚر کٲم خیبر گۄڈٕ چھِ وَنان خیبرُ دروازٕ تُل تِمو پنٛنِس اوٚنٛگجہِ پٮ۪ٹھ تُل کِسی پٮ۪ٹھ تُل تھوٚد بہرحال پَتہٕ ہکھ ووت تِمو سُہ اَکھ یہوٗدۍ اوس تٔمِس اوس وَنان مرحب سُہ ژھٕنُکھ کَترٲوِتھ اَمہِ پَتہٕ پرٛاٹان بٔلکہِ تٔمۍ سٕنٛز تلوار وٲژ 7 زٔمیٖنَن تامَتھ اللہ اکبر تلوار تہِ کیٛاہ آسہِ ہا یہِ شیٖن ہے گپ چوڑی ہے تلوار ژَٹان گٔے زٔمیٖن 7 زٔمیٖن بٔلکہِ تۄہہِ چھُو آز تامَتھ لۄکچارَس چھُ مےٚ پنٛنِس لۄکچارَس منٛز بوٗزمُت أسۍ ٲسۍ دَپان بِنیُل کیٛازِ اوس یِوان أسۍ ٲسۍ لۄکچارَس بوزان کہِ زٔمیٖنَس تَل چھِ اَکھ داند تٔمِس چھِ ہینٛگ 2 بٔڑۍ تَتھ پٮ۪ٹھ چھُ زٔمیٖن نَژان ہے بِنیُل ہسا آو ہے تِم جب مےٚ بَڑا ہو گیا مےٚ لیکھ داند کَتھ پٮ۪ٹھ چھُ تیٚلہِ اگر داند کٮ۪ن ہینٛگَن پٮ۪ٹھ زٔمیٖن چھُ داند کَتھ پٮ۪ٹھ چھُ دٔرِتھ دَپان سُہ داند چھُ داندٕ ژھوٚن ہینٛگ تہِ اللہ تعالیٰ ہَن وول جبریٖل سوٗزُن ہے علی یَس وَن ژٕ رُکاو یہِ نہٕ أمِس داندَس ہینٛگ ژھٮ۪نہِ زٔمیٖنَس کیٛاہ بَنہِ دَپان جبریٖلَس تہِ ژھٮ۪نہِ پَکھ اَکھ جھوٗٹھ ہے اِسی طرح سے گپا اپنے سُنی ہوگی اِسی طرح بہت ساری چیٖز ایسے بولتے رہتے نا بوٚڑ بار اَکھ ندوی عالِم نام تو مےٚ نے لوٚنٛگ آپ بوٚڑ بار عالِم آ بوٚڑ بار سُہ چھُ وَنان ہِندُستانَس قیادت کَرمہٕ دَپان چھِ ییٚمہِ وقتہٕ یزیٖد خلیٖف وَنیو تٔمۍ سوٗزۍ پَنٕنۍ نَفر کَمانڈَر دوٚپنَکھ ساروی کوٚر بیعت مگر 2 چھِنہٕ کَران کِہیٖنۍ اَکھ چھُ حُسین بیٛاکھ چھُ عبدالرحمٰن بِن ابی بکر رضی اللہ عنہما اگر نہٕ یِمو بیعت کٔر یِہِنٛدۍ کَلہٕ أنِو مےٚ نِش دَپان چھِ وٕچھ حظ کیُتھ ظالِم تہٕ جابِر اوس یہِ یزیٖد جب وہ کرسی میں بیٹھ گیا تو اس نے پھر اپنی وہی حرکتیں شروع کی اس نے سب سے پہلے مروان کو لکھا جو اس کا گورنر تھا ولید مدینہ منورہ نے اس کو لکھا کہ حسین کو ابن زبیر کو ابن عبدالرحمن کو اور ابن زبیر اور ابن عمر کو ان سب کو بلا ان سے بیعت لو ابن عمر نے پہلے ہی سے رخ سمجھ لیا تھا اور یہ طے کر لیا تھا کہ بھائی اب میں تو لڑ سکتا نہیں مسئلے کو ٹالنا ہے یہی معاملہ عبدالرحمٰن کا بھی ہوا
اگرچہ عبد الرحمن ابن ابی بکر نے جس وقت معاویہ بیعت لے رہے تھے اسی وقت یہ بات کہہ دی تھی کہ یہ قیصریت ہے، اس کا اسلام سے کوئی لینا دینا نہیں، لیکن بس اپنے جذبات کا اظہار انہوں نے کر دیا. اب اصل جو تھے وہ حسین اور ابن زبیر، یہ ہیں تو لیڈر. تو ان کہہ دیا گیا کہ ان سے کہیے کہ بیعت کرو، سیدھے بیعت کر لو، ورنہ گردن کاٹ لو. پھر یم وقت یم وقت یزید بنو خلیفہ عبد الرحمن بن ابی بکر اس دنیا مز اپز، مگر یتھی بوزن وجہ سبحان اللہ پارٹی چھ نا، سبحان اللہ سبحان اللہ، یہ کیا الگ پارٹی سبحان اللہ ونان کیوں یہ؟ کبھی تو اس کو پوچھو کہاں سے لایا. تو یاد رکھو یہ خیبر کا جو خزبۂ خیبر کو سُہ تہ گو محرمس مز، یعنی خوشی ہند رت، امہ پتہ پکہ برونٹھ. میں آپ کو تار سے تار جوڑ رہا ہوں. سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ عنہ تم گئے مدائن تو قادسی کی جنگ خطر گئے ایرانین مجوسن کو لڑ لڑے تمہن بوڑ بار اک سپہ سالار تم سا رستم زما اس مجوسی کافر آج چھو تھی پنس پانس ونان زنان رستم ہوں ادائے رستم ہے اس کافر اس بوڑ بار سپہ سالار مسلمانوں سنی قتل کری کو جہنم واصل کو رکھے جہنم رسید کو رکھے اور مسلمانوں زیو نہیں جاگ الحمد للہ گو اصل یتھ رتس مز مسلمان باپ خوشی ہند رت، مگر یم وقت یہودین ہم طرف یہودین مود کس بوڑ بار سپہ سالار مرحب مسلمانوں مور یپور اس مجوسین تو بیس ایرانین ہند کافر یمس ناو اس رستم زمان یمن دون ہند غم اس یہودیو تو ایرانیو یمو دشمنو یمو مجوسیو دون تمو ون ہتا اسی کیا مناو غم مسلمان تہ لگو اس اسی لیے تاریخ آئی تبدیل کرنے ژور ہتھ وری پتن آئی تاریخ تبدیل کرنے یت سفرس حسینس لگان زرت سہ کورک زتوہن دہن مز تعہ دوپک ہے محرم کے دس مہینے دس تاریخ کو حسین کو شہید کیا. مسلمانو باہر نکلو تازیہ نکالو غم مناؤ کالا لباس پہنو اور سینہ پیٹو رخسار پیٹو کیونکہ سیدنا حسین شہید ہو گئے. جھوٹ ہے گپ ہے یہ سمجھ طرح دبا ہم تو سنم ڈوب چکے ہیں ہم تمہیں بھی اپنے ساتھ لے جاتے ہیں، یعنی کہ امی مطلب گو غم چون تم چھ مسلمان ونا غم حالانکہ مسلمان ہے اس خوشی ہند رت سمجھ تر اور اتھ مز آو ون کہ ہے نسا خاندر واندر مہ کرو کہین یہ ونا یہ غم چھ ہو یم چھ ٹم چھ بلکہ ابو العباس القرطبی یم زن 650 ہجری مز فوت سپدان رحمہ اللہ تعالیٰ تم چھ فرماوان من ہاذہ نوع کراہیۃ الجحال عندنا اليوم عقد النکاح فی شہر المحرم. دپان اس مز تم جہال تہ یم زن محرمس مز خاندر کرن سمجھان چھ منحوس پھشل سمجھان چھ ہے امہ پتہ گژھا کہ نہ امس زیو نہ اولاد امس گژھ طلاق بل یم بغی ان یتمین بالعقد والدخول فیہ بلکہ دپان تہن گژھ کرن کم رب کائناتس پہ ایمان تاقید تھوت اتھ محرمس مز گژھ نہ خاندر تہ کرن رخصتی تہ کرن اس واپس تتھ جائے پہ یا جی مے بند کریو یہ مے کور عرض یم وقت تم پتہ مدینہ پہ مکہ گئے مکہ پہ درائے تم کت اصلی درائے دمشق کوفہ اور امہ پتہ آئے وتھ رکان یم زن ہر بن یزید اس تمو رکو وس اس سوزمت عبداللہ بن زیادن اس سوزمت سہ زن کوفہ گورنر اس امہ پتہ امس سی مٹ بیٹ گھان تم مانا دان گھنہ کی اور اس پر تین شرطیں سیدنا حسین رضی اللہ عنہ نے رکھی کہ یا تو مجھے واپس وہاں بھیجو بھیجو چھ لفظ عربی اس اندر تاریخ تبریز مجھے بھیجو آگو جانے دو امی مطلب گو یم زن تہ پن میں سپاہی چھو مجھے ان کی حفاظت میں وہاں بھیج دو یا تو مجھے کسی اسلامی سرحد میں بھیج دو تاکہ میں وہاں لڑتے لڑتے شہید ہو جاؤں نت دیو میں تو یزید سن گھنس یس زن دمشق ڈیمسکس سیریا بہ کر تم سندس اتس پہ بات یہ بوزو تھی مگر عبید اللہ ابن زیاد اس امس اکس مزن سے ام کور قبول تو اکس مزن تم کور قبول کہین تو بہرحال اللہ تعالیٰ بہتر زنان میں اس پر کمنٹ نہیں کروں گا لیکن بہرحال یہ ٹینٹس مجھے آسان یاد گھس تون ہمن ہمن آو کرہن ماز ژٹن تم گئی ژٹ ژٹ ثپ ثپ لگ کر تم اصلی یم زن ڈاکو یم زن مجرم تمو دب ہتو اگر ہاں حسین گھ یزید نش ساری سن کرتوت نیران ننہ اس خوشبو تھو اس ترائے نا کھین تیل سہ وچ سن خط یہ زبہ خط لکھمت خطور لکھمت سیدنا حسینس ورگلومت معاویز خلاف حسنس خلاف نہ یزیدس خلاف محمد بن حنفی سوچت اس سون سور سہ سکرٹ نون گھو رسوا تو ذلیل گھو یہ دب اس دمو نا امس اور گھس کہین تم کم سوچان کوفی تم عراقی تم کوفی تم باشند
بچھس یت کیسز مز کت کران سہ ہت یہ موبائل فون تمس کرے واٹس ایپ اس وقت خطوط آنے جانے میں بھی وقت لگتا تھا سہ پہ جائے یہاں پر سارا سسٹم کس کے ہاتھ میں ہے یہ کت چلان یہ گورنر گورنر کوفہ اس عبید اللہ ابن زیاد اس یم وقت ان آرام کر بہان بہان ام پتن یم زن سبا یم زن یمے سبائی کوفی یمو لگائی مشال اہندس خیمس مز ات خیمس مز آرام فرمائت نواس رسول علی سن لخت جگر فاطمہ سن فاطمہ سن کر نماز نبی سن غلام سیدنا حسین رضی اللہ رب گھن تم نش رز رب گھن تم سی رز تہد اہل خانہ خاندار نش بچت لکٹ بڑھ تم آم جنگ کر تم آرام سان مرکن لکھان یمو لگو ام موجود نارو بول مشال اور تاکہ یم خط تمیک ثبوت گھن روز کہ تم گھن دزن یم وقت ہر بن یزید امی سن دل تر فکر نا پز پہ آئی یور دھوکہ سان انا یتھے ہر بن یزید وچان یہ چیز تمہن کو تمو وم زن حملہ کرن ول تم ساری کوفی بلکہ تم مجھے تم کی سپاہ سالار تمو دس کرک البلایا ون نہایا جلد صفا 195 یا اہل الحبل آئے کوفہ والو حدا گئی وا ہلاک تو برباد پیوا تی تاون ادعوتم الحسین الیکم حتى اذا اتکم اسلمتمه خدا ون حسین نا دی دیو دوپس اس کرو حفاظت اس تھو طالب پہ بہن اور ون تھی یور یہ آو تھی امس حملہ کر امس پہ تھی یعنی امس قتل کر یہ ہر بن یزید ونان اس زن پان اس اتکی امس گو احساس ام وچ اور یہ مخاطب گسان یہ ونان مل وچ سپاہی ساری کوفی حملہ کر سیدنا حسین رضی اللہ عنہ سنس ام پہ ونان فم تنی الحسین فقاتل فقتل ما هو اصحاب فیہم 17 شباب من اہل بیتہ ام پہ حملہ چونکہ تم تم یعنی جو ان کے حق میں پہلے تھے ڈرامہ بازی کر تم گئی ساری ام ترو بے یارو مددگار اتھ پہ آئی مظلومانہ طریقس مز تو دھوکہ ست آئی اہند اہل خانہ یم زن تقریباً 14 جوان تم آئی شہید کر و آخر کیا آخر ذالک ان قتل رضی اللہ عنہ ورتا اور اینڈس پہ آ شہید کر نبی سن نواس نبی سن ذر سیدنا حسین رضی اللہ انا للہ و انا الیہ راجعون یہ اس امیک اتھ پہ اس طور فکر اس کہ اصلی گڑبڑ کر حملہ کرن ول تو انن ول کچھ وی ہے کہ بے ون نہ یزیدن اس نا حکم دتمت یزیدنی اس نا گورنر یزیدن اس گورنر مگر یزیدن اس نا حکم دتمت کہین وی یہ بہ ون بہ کی میری کوئی حیثیت ہی نہیں میں چھوٹا سا طالب علم ہوں اسلام کا مگر تھی وچو یم وقت ام سی حسین سن کور سیدہ زینب رضی اللہ عنہ سنس پچھان قول اس تاریخ تبری جلد 5 صفحہ 412 مجھے لکھت دپان وقد دنا عمر بن سعد من حسین یم وز عمر بن مے ون تو عمر بن سعد اس زن یہ تبر مز ات فوجس من شامل یمو زن تمہ وقت قبول کور مگر یتھ یمو تہ وچ کیا دلیل گئی امس تہ گو زبردست دکھ راوی ونان دپان ام زینبن ونس نس یا عمر اے عمر بن سعد یقتل ابو عبداللہ و انت تنظر الی کیا ابو عبداللہ نے حسینیا قتل کر شہید کرن اور تم تماش دپان قال فکأنی انظر الی دموع عمر وهي تسیل علی خدیہ ولحیہ دپان مے وچ کہ عمر بن سعد اس کر بون مگر امس اس امس اس اوس چلان یس اس ام سز بتھس تو بیس ریش پہ پیوان اس امس گو ریش ادر کیاز امس گو زبردست غم کہ شہید آو کر سیدنا حسین بن علی رضی اللہ آج تھی وچان آج سنی عوام امس عمر بن سعد سے لانت کر حسین کا قاتل کون یہ سوال ہے Hey there, subscribe to my channel and also press this bell icon so you never miss any new updates, cause whenever we upload new video you will get a notification on your phone. حسین کا قاتل کون یہ سوال ہے یاد تھاون حسین سن قاتل چھن یزید کیا مگر چھ تم کوفی یمو کوفیو دھوکہ دیت سیدنا حسین رضی اللہ عنہ تموی انے تور اور تمی تکت قتل تاکہ اس زن یہ خاندان نبوت یمو ایم ڈاکٹر علی تہ کورمتن سیدنا علی رضی اللہ عنہ کورمتن شہید تم سن بوٹ نجو حسن رضی اللہ عنہ کورمتن من چھ اخ چشمو چراغ اخ یہ جس نو نسکا یہ چراغ بھی گل کر دیا جائے تاکہ ہم واپس سے
جنگ صفین اور جنگ جمل کی تاریخ کو دہرائے مسلمان مس کر انتشار اختلاف خون ریزی کریو وہ میں نے کہا نہ تو چھ زیادہ پانا بنا یزید یو یو تم ہیرو بنا میں ہیرو کسی کو نہیں بناتا بھائی لیکن چنانچہ شیعی اک عالم چھ مسعودی چھ لکھان مروج الذهب مسجد 3 صفحہ 74 دبا وكان شيعي علي لك دبا وكان جميع من حضر مقتل الحسين من الاساكر وحاربه وتولى قتله من اهل الكوفه خاصه دبا يا تجو يمو يبوت پور يمو يم حمل كور سيدنا حسين سيدس ات كومس بتن يسوري لشكر اوس تيمس من اهل الكوفه خاصه تيمس سوري كوفي دبا لم يحضرهم شامي اسمس اوس كهن شامي موجود اللہ اکبر. اگر میرے گھر والے میری تعریف کرے تو بڑی بات نہیں ہے, مگر تعریف اس کو کہتے جس کو غیر تعریف کرے. دپان الفضل ما شہید تو بہل آدھا اتھے پر چھ ملا باقر مجلسی لکھان اشی بہار الانوار جلدہ صفحہ 231 دپان وتولا قتلہ من اہل الکوفہ خاصہ لم یحضرہم شامی دپان یم سوری حمل کرن والس قتل کرن والس تم سوری شامی مگر یم کوفی اس تم شامی اس نے کہیں تھے. یہ تو شیعہ اپنی کتاب میں لکھ چکے ہیں بلکہ تو ایسا ناک بوزمت زین العابدین رحمت اللہ علیہ بوزمت چھو تجربہ یہ کسوس حسین رضی اللہ عنہ اس نیچو اس تمس اس علی ناو اس لیے چھ سنا اوے علی بن سنسید لگاون علی بن حسین بن علی یعنی علی رضی اللہ عنہ نیچو چھ حسین حسین سن نیچو چھ امس نا علی ام چھ ونا شارٹس مس کیا زین العابدین دپان لما دخل علی بن الحسین الکوفہ دپان یتھ یم کوفہ کس بعد مس وچ درائے میں داخل گئے را نسائها یبکین و یخرسن میں موش اج زنان درائے بچن با وری ڈرامہ بچنی تے ونس اگر کان سین سلاکس مس کان گزری اج اس خاموش سن اصل یم دوز بدن مگر کیا چھ تیم ڈرامہ بازن تیم چھ سن پروفیشنل بدن واجن تیم چھ اس پر ودان بیکس چھ ودن یم مرتن تم چھ ودن یم مس نے ڈرامہ باز یم لاج باخ تراگ یمو دس کرکنات یم بیٹھ ودن مان لاگنے ہیو حسین نہ کرو قتل حسین نہ کرو قتل فقال یعنی حسین کا بیٹا خود کہتا ہے ہاں اولا یبکین علینا فمن قتلنا یم چھ ودان اس پر تل کم کریس قتل یعنی جس نے آگ لگائی وہی بجانے کے ڈرامہ کر رہا ہے کہہ رہا کہ ہاں اولا یبکین علینا فمن قتلنا ایو من قتلنا غیرہم ان کے سوا کس نے قتل کیا. مسلمانوں آنکھیں کھولو, سیدنا حسین کا اپنا بیٹا گواہی دے رہا کہ ہم کو کس نے قتل کیا, کوفیوں نے. چھ تاریخ یعقوبی جلد اک صفحہ 335 بلکہ تو چھو بیاں حقنا بوزمت من ودن چن محفل مز تو چھو بوزمت سکینہ چھو نہیں بوزمت سکینہ رضی اللہ عنہ اسی چھو سکینہ اچھا سیدنا حسین سکور سکینہ بنت حسین سنس گواہی ہی بوزو کیا چھو ونان ولما اراد سکینۃ بنت حسین بن علی بن علی دبا یم وقت ایم سن پن خاندار مصعب آو شہید کرن ایم دو بسا نیم ون تشریف کس پٹھن کوفہ پٹھن مدینہ نیم بہ تشریف دبا ایم پتہ یتھ باقی نفر درائے اتی اتی کم افراد درائے تمو کرے ڈرامہ بوزی بانٹ گئی خر کرن خدائے خدائے کری تھتے چہ گئے کوئی مونڈے گئے خدائے کر نی رحم نو لا جزاکم اللہ ایمونک واپس جواب دنس نمہ ہائی وی چیز کیا لا جزاکم اللہ خیر من کم تہندس بابت اشن کہن تر رسر تو خیر مشن ولا احسن خلافت علیکم ناشن تہند بابت کن قسم کار رسر رب مکر نہ تو خیر کیا. اب لفظ سنو کہتے ہیں قتل تم ابھی تہی کوفیو شیو ہا کرو میون مول حسین کورن قتل یہ کس منا یہ ہے سکینا دپان چھس وہ جدی میون بڑب علی تو کورن تو شہید و اخی میون بوئے تو کورن شہید و عمی میون پتر حسن تو کورن شہید و زوجی میون خاندار تو کورن شہید امس تی ونو تی ناصبی امس تی ونو وہابی امس تی ونو زنگہول کہتی ہیں یلا بلکٹ اسس بہ کر وستو یتیم یتھی بڑ گیس مے کور خاندر ون بنو سے مونڈ بہ کروا تو دوئی خان مے مشا ہٹ بون تو دی بانڈ دوئی خان یہ العقد الفرید للانترسی جلد 7 2 صفحہ نمبر 277 بلکہ وچھو بیت بر کی بروٹ وچھو دی مان تر دلائل دس مے توئی چ قتل کرن ول کم ایس. اب تیسرا سوال میں اپ کو تیسری دل اب یہ تاریخی بات نہیں ہے اب یہ حدیث ہے.
صحیح بخاری کتاب المناقب کتاب نمبر 61 حدیث نمبر 3753 عبد الرحمن بن ابی نعیم چھ ونان دپان سمعت عبد الرحمن عبد اللہ بن عمر وچھ ون اس عبد اللہ بن عمر چھ نا یہ چھ عام صحابی کی لاکٹ یہ چھ عمر بن خطاب سن نچو رضی اللہ دپان یتھے اک لٹ مکہ مز اس اخ شخص آو ام کور سوال وسالو عن المحرم ام کور سوال امس نس ہے ون حس اخ کت بھس محرم محرم مطلب گو امس احرام اس لگیت اس احرامس مز آس حج عمرہ کرنے بابت آمت امس ونان محرم ریتس ونان محرم تو اس یمس سر خاندر گھن محرم یہ ترے لفظ محرم محرم تو محرم اردو غیر محرم محرم وغیرہ نس ہے مے ون تو اگر حس بہ کان شخص احرام کس حالت مز مچھ یا موہ مار امس کیا کفار نس فی مانتا ٹھیک کتک چھ نس بہت عراقک سید ناب یہ کر پوسٹ کربلا واقعہ یعنی کربلا اس شہادت گئی یہ ام پتہ کہانی ونان کس عبد اللہ بن عمر رضی اللہ عنہما امو ون لکن نس بوزو لکو اہل العراق یسالون عن الذباب تو چھو وچھنا امس کنت عراقی کوفی شیعہ چھ مے سوال کران مچھ موہ مارنس پر کیا چھ مے وقد قتل ابن ابنتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ یمو سن نبی سن زور قتل کر کون بول رہا ہے عبداللہ بن عمر رضی اللہ عنہ وقال النبی حالانکہ نبی نا اس فرموت ہما ریحانتا یا من الدنیا یہ حسن تو حسین دنیا سے مین گلالز مین گلالز یہ سن قتل کر تم سکن ونان مچھ گو بیاکھ شہادت ملے تھی کہ سیدنا حسین سن اصل قاتل کم ہمیں کوفی بیاکھ دلیل دمو تھی امام احمد بن حنبل رحمہ اللہ سن ناؤ تھی بوزمت سون امام اخ امام یہ کتاب فضائل صحابہ تم مجھے جلد زفا 782 اور امس سنت حسن دپان شہر بن حوشب قال سمعت ام سلمہ ام سلمہ اس گھر واجن خاندار رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل امن شچ وس حسین آو شہید کرنا تمس کیا پزہ اگر سن عقل ون تمس کیا پزہ ون لانت اسن کمس پہ یزیدس پہ تھی ونان چھو کیا ونان دپان دپان لعنت اہل العراق تمو کور لعنت کمن پہ عراق والن پہ فقالت پتہ کیا ون قتلوا قتلهم اللہ تمو چھن قتل کرت روب کرن تم ہلاک برباد غروہ و ذلوہ لعنہم اللہ تمو دی تمس دھوکہ تمو کر رسوا تو ذلیل رب سن لعنت حسن یمن عراقن تو کوفین شین پہ یہ کون بول رہی ہے نبی کی گھر والی ام سلمہ رضی اللہ عنہ یہ سارے حقائق بوجھو تھی اس میں ہم نے صاف طور پر ثابت کر دیا کہ صحیح صحیح جو بات ہے جو ہم سے چھپائی گئی اس کے اور بھی مقاصد ہے کچھ معرخوں نے یہ بھی لکھا ہے نا تچوش مدن اعظم یہ بیندر سے احسان مجھے پتہ ہے اچھا کی پتہ رپورٹنگ کرنے والے نفر یہ مقبر تم یور الحق مرن میں کہوں گا گالی سے جواب مت دو گالی سے بات مت کرو دلیل سے بات کرو آپ اپنا پوائنٹ آف ویو رکھتے ہیں ہم اپنا پوائنٹ آف ویو رکھتے ہیں آپ بھی دلیل دیتے ہیں ہم بھی دلیل دیتے ہیں ہم دیکھتے ہیں دلیل کس صحیح ہے سمجھنا ذری وچھو مجھے مثال آتے وار تھے تو خیال اللہ تعالیٰ سن پھٹکار سن دن پہ تھی توہین کت پہ کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن اور لوگ ونان سبحان اللہ دپان یہ وقت واقعی معراج سپود وچھو فرق کیا اصل تو غلطس مز دپان یتھے واقعی معراجس مز نبی اکرم علیہ الصلاۃ والسلام کھت آسمان مز تمن آ تمن کیا اصل دن تمن آیا دن شربت دود بی آب بی اصل کت ون ماچ یمو جوڑ ژونٹ دوپک ہے ژونٹ ہسا تمن دن نعوذ باللہ نعوذ باللہ خاکم بداہم نقل کفر کفر نہ باشد مجبور گا ان کا انسان وان مجھے کہتا ہے کہ وہ اس سے ان کو شہمت میں اضافہ ہو گیا پرتی وائگرہ کیا بانچو جب وہ آئے تو فاطمہ پیدا ہو گئی لوگ کہتے ہیں اللہ اکبر سبحان اللہ اے کرنما حسن دوت اس میں نبی کی توہین ہے ایک یہ کہ ان کو شہمت کی کوئی ضرورت نہیں تھی دوسری بات جب وہ وہاں گئے فاطمہ پیدا ہو چکی تھی اور خدیجہ اذنے سے چلی گئی تھی مگر یہ وچیس نفرس تاریخ پتہ اس کی سہ کیا ونان
ہے آزا پرنے باز کہنے ہوتی وہ کیوں ہے وہ پائی. تو اس لیے گپ جو ہوتی ہے بولتے ہیں سنتے ہیں اچھل آج گا ہزمے بہت کت ونان تھی ون اچھے آج تم بوز یزید ات پہ تیت پہ ارے 300 صحابہ نے یزید کے ہاتھ پر بیعت کی تھی. اگر وہ فاسق و فاجر ذلیل ہوتا تب وہ اس کے ہاتھ پر بیعت نہیں کرتا. وہ من کا شخص ہم کو بولتے ہیں اب ناصبی ہو, ہم کہتے ہیں کہ ناصبیوں پر اللہ کی لعنت ہے. واللہ العظیم ممبر رسول سے کہتا ہوں میں کہ جتنی محبت ہم کو اہل بیت سے ہے اتنا آپ میں بھی نہیں ہے کوئی بھی ہو. کیونکہ کیوں؟ کیونکہ ہم ان کے فرمودات پہ عمل کرتے ہیں. محمد عربی صلی اللہ علیہ وسلم سے قول چھ سنن ابن ماجہ مقدمہ حدیث مرمان 44 حسن درج حدیث فرمک حسین المنی وانا من الحسین. حسین چھ میں سیتے بچو سن امی سیتن یا وقت نبی رحمت علیہ السلام اس خاطب دیوان مز اس امس لکٹ حسن حسین تم پیکل وس دونوں میں سے ایک ہے دونوں خاطب تروک اتی ممبر پہ وز بون اور امہ پہ کھس نال موت نال موت تم امید کر اللہ اے میان ربا بہت ام سی محبت کران ست کر ام سی محبت اتنی محبت مے بھی تو محبت ہے. ات ابن ماجہ مز سنی کتاب چھ سنن ابن ماجہ حدیث نمبر 143 بہت زندہ من پتہ سنن ابن ماجہ چھ بخاری مسلم سنن ابی داؤد سنن ترمذی سنن نسائی سنن ابن ماجہ یہ شاہ حدیث کتاب اہم حدیث کتاب اس ابن ماجہ چھ امس ناؤ عبداللہ بن یزید. اگر یزید ناؤ غلط آسا ہے تیل کیا تھون پانس ناؤ یزید بلکہ آپ بولتے نا آج یزید پر تو میں ان شاء اللہ اگلے جمعہ تفصیل سے بتاؤں گا. اگر کہاں سے تریش دے کہ ہو چک یزید ہو چک حالانکہ یزید کے بعد 300 ایسے محدث گزرے ہیں جن کا نام یزید تھا. اس لیے مسلمانوں کیا آپ نے سنا ہے. بہرحال بیا خدیش فرمو من احب الحسن والحسین فقد احبنی یہی میں حسنس تو حسین سے محبت کر زنہا کرن محمد عربی سے محبت صلی اللہ علیہ وسلم ومن ابغضہما فقد ابغضنی یم یمن دون سے باگوز تو حسد ہو زن تھون میں سے جن باگوز وان تھے کا ام سے باگوز اور جن کو ہے اللہ اللہ کی پھٹکار ان پر ہو. تو بات کو سمیٹتے ہوئے میں یہی کہوں گا واپس سے کہ اہل سنت کیا خطبہ چھے شہادت حسینس مز اوتام سہ شی آئیڈیالجی مکرو فریب سہ سوچ برہ کن تراوان یعنی تم ثابت کرت کہ برانٹ یم صحابہ اس صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین یا فیض یافتہ یعنی تابعین تم یتہ بکثرت تم موجود مے ون تو تم ونان تیل اگر یہ جہاد اس قتل حسین اصل میں مر گئے یزید ہیں اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد. مجھے بتائیں حسین کیوں پھر صف میں کھڑے تھے باقی صحابہ کا ساتھ کیوں نہیں تھا. میں پوچھنا چاہوں گا کربلا کے بعد کون سا اسلام زندہ ہو گیا, جنگ صفین کے بعد کون سا اسلام زندہ ہوا, جنگ جمل کے بعد کون سا اسلام زندہ ہو گیا. یہ تو اسلام اور کفر کی لڑائی نہیں تھی. اگر ہوتی تو حسین یہ نہ کہتے کہ میں بارڈر پہ جاؤں گا. شی آئیڈیالوجی اصل یہ یھان چانس ذہنس مز ترا کہ بوز یار حسین بچو دنیا حسین بچو دین ساری صحاب بے غرت بیے بنے وچن بے دین بنے منافق تو مرتد تم بنے مت نعوذ باللہ من ذلک. کیا آپ میں سے کوئی یہ مانے گا تھی وی اٹینک کت پہ عبداللہ بن سبا یہودی سن یہ زہر کت پہ واتا امیک مطلب گو اس قرآن کریم تہ نش موجود یہ تم کور جمع صحابہ کر نا یم حدیث اشش واتان راوی کم صحابہ یل یہ مان تم بےغر تو مرتد گم دین مکلو نا پانے کڑوی بات ہے. اور بہت تھی دلیل شال دلیل ونان کہ میں عربی عبارت ہمیشہ بولتا ہوں کہتا ہے ارتد الناس بعد نبی اللہ اربع کہتے ہیں نبی کے مرنے کے بعد سب مرتد ہو گئے نعوذ باللہ الا اربع مگر سورے بچے وفی روایت الا ثلاثہ ایکس روایت میں ترے بچے اور ان تین یا چار میں اہل بیت بھی نہیں ہے یعنی سورے بچے باقی گئے سارے مرتد کافر نعوذ باللہ. پھر دین کس سے حملے قرآن بھی مشکوک حدیث بھی مشکوک پتہ اگر چھ اورینٹلسٹ چھ سوال کران مستشرین چھ سوال کران کافر ہند یہود و نصارا سوال کرنا تم دنے ارے آپ کا تو دین ہے آپ کی سکرپچرز ہی اوتھنٹک نہیں ہے جنہوں نے لایا وہ خود تھے معاذ اللہ کافر مرتد تھے ہم کیسے مانے سمجھو ترا گو ام سن صحابن پہ حرف یوان تہند جذبہ تہس غرتس پہ تہس ایمانس پہ حرف یوان. تو دوسری بات یہ ہے کہ حسین رضی اللہ عنہ سی نظر مز اس یزید فاسق و فاجر بے نا اہل کی تو یہ ساری چیز گئی امہ سو بیاق چیز یہ چیز اریا آج تامت یہ تانت یزید لانت یزید لانت یزید ونان
تم اصل مے اصلی مجرمن تو ڈاکون تو بدماشن چھپاون یم زن کوفی اس ہنگ تو منگ کران ٹاس والان یہ تو صحیح بات ہے مثلا اگر کوئی شخص کسی کو جو ہے امس نی بٹر سور ون ڈی لائف بیس ہے یہ نیو سی گا جمع یہ گوڈ والے یہ پزار ہے یہ ثور ثور کس اس ون چور کی داڑی میں تم کا اصل میں جو لوگ یزید پر لانتن کرتے ہیں نا وہ اصل میں کوفیوں کو ان بدمعاش کو چھپاتے ہیں اور ان کو بچاتے ہیں جنہوں نے اصل میں قتل حسین کیا رضی اللہ تعالیٰ عنہ. ون اہم پوائنٹ طالب علم باپت اس پر میں اپنی بات کو ختم کروں گا. اہم پوائنٹ یہ وہ ہیکہ ہم ونس میں اہن حض یہ تھی ونو آج اچھے بڑین بڑین مولوی صبن نش آج تم ہم چیز تو بوزم تم کور ہت پہ تم کور ہت پہ میں نے آپ کو دو تین مثالیں دے دی. یاد رکھے یہ بڑ حدیث ذخیر آو کھنگالنا تک تحقیق کرنا سند راوی وغیرہ یہ زن تاریخی مواد اس نش تاریخ ہسٹری تک چھ آم سرسی چھان پٹہ کرنے کی اور یہ بعد میں لکھی گئی صحیح. پوائنٹ نمبر ٹو اگر تھی وچان چھو مے ون البدایا ون نہایا البدایا ون نہایا ون تھی والد بوزان مے ون تھی اوتر البدایا ون نہایا لکھن وول چھ حافظ ابن کثیر سچو زوان سات ہت اکس ہجری مز 701 انتقال چھ گسان سات ہت چست ہجری مز گو سات ہت ہجری پتمن ستن ہتن ہجری ہز چھ نہ وچھن یم کتہ اون تم رون چھ مے سات ژور ہت صدی ہند علامہ جریر تبری ترہ ہت ہجری ترہ ہت صدی ہند گو ترہ صدی پتہ یل وچھن چھ اتہ اصل میں یم سز پتہ یوان یم کت چاہے لکھن وول سمراون وول سنی عالم مورخ ہسٹورین یا شیعہ امن ہند اصلی روٹزن مول اصلی راوی یم سوری بکواس ات کہانی پھلمچ یم ہنگ تو منگ اور یور الم گلم کہانی بوزان یم پھلمچ ام سند ناو تھزو تو یاد امس ناو ابو مخنف لوت بن یحیٰ ابو مخنف لوت بن یحیٰ یہ زن اکھ ہت تو پانچ ستھ ہجری مز موت دفع گو یہ اس کاٹ کٹر گالی دروک شیعہ یہودیو سے یم زن مسلمان مزن یم انتشار پھیلے یم فضول چیز آئے ترائے کہ تاریخ مز آئے تم چیز زان تاریخ آئے بدلان اس لیے اگر ون تھی ونان اس بھروسے میں کہوں گا پھر آپ خاموش رہو اگر ماننا ہے صحیح مانو اگر نہیں ماننا ہے جو میں نے بولا پھر یہ بھی مانو وہ بھی مانو اور وہ ہو ہی نہیں سکتا ہے. کیسے مانو کہ حسین نے مانا بھی بیعت کرنا اور نہیں بھی مانا یہ تو کانٹرڈکشن ہے نا یہ تو بائبل کی بات ہو گئی. پھر اس کے بعد جو میرا دو نقطہ اس لکھ متن سو گو ماتم اس کرما کروا ماتم کن اور امیچ بہت ہسٹری ون بہت سو گو یہ کہ ماتم اس آج کر یہ اس نون ہتن سد ثون ہتن ورین تم اس امی تصور کہین مے وون تہ اوتر کہ سن اکھٹ ہجری مجھ حسین رضی اللہ عنہ شہید کر اگر یہ ماتم سسٹم آیا کر تیل آ کت پہ آم کر تیل اس گڈنی کر عمر بن خطاب سندس شہادت پہ ماتم تیل اس کر سیدنا عثمان غنی رضی اللہ عنہ سندس شہادت پہ ماتم تیل اس کر سیدنا حمزہ رضی اللہ عنہ سندس شہادت پہ ماتم ام پتہ حضرت علی حضرت حسن جنگ صفین جنگ جمل یا باقی صحابہ یم زن شہید کر مسلمانوں آپ کتنے دن ماتم کرو گے. اور اس کے بعد آخری نقطہ ہے کہ یزید اس متعلق کیا گھر سون آسن امس پہ کروا لانت کن رحمت وروس اور تم واقعی حرس مجھ معاملات بوز بچھو تسا گو عصمت زیری گئے ساسن انہر شک خواتین سے یا باقی معاملات اگر بہت تم پور ڈیٹیلڈ انالائسس کر تیل لگن میں بے چور جمع مگر ان شاء اللہ تعالیٰ کر کوشش نوی جمعہ میں کر سوری ختم بہ کر ات پہ پن کت ختم و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. Hey there. Subscribe to my channel and also press this bell icon so you never miss any new updates, cause whenever we upload new video you will get a notification on your phone.